بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہن؟ امید کرنا خیر نال ہوسو۔ میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ صحیح ٹائم میں پئے دکان تے۔ ٹائم جیڑھا ہے تاں او 8:30 دا تھی ڳیا، آدھ گھنٹہ لیٹ ہے۔ اینکوں پتہ نہیں ٹائم ملدے نہیں ملدا۔ میں کہیا اپݨے ویوراں نال دعا سلام کر گھنوں، سویر دا سلام۔ جیڑھے دوست فیس بک تے جڑے ہوئے ہن، او شاید میرا تعارف ڄاݨدن۔ جیڑھے نہیں جڑے ہوئے تے انہیں سانگے ہک میں علیحدہ ویڈیو تیار کر کے اپلوڈ کریساں۔ ولاگنگ میرا شوق ہے، میں ٹرݨ پھرݨ، سیر و سیاحت، ولاگنگ دا بڑا شوق ہے۔ تے نال اوں توں علاوہ ٻئے جیڑھے شوق ہن، او ہن شاعری تے افسانہ نگاری تے رائٹنگ، آرٹیکل وغیرہ۔ مطلب ہے کہ کتھارسس کرݨے کہیں وی طریقے، کہیں وی ذریعے نال، او شاعری ہووے، او نثر ہووے، او ولاگنگ ہووے۔ ولاگنگ جیڑھا ہے، ایندے تھرو بندہ ڈائریکٹ جیڑھا ہے نا، دنیا نال جڑ ویندے۔ السلام علیکم۔ بندہ سامݨے ٻہہ کے وے چند لمحے دے وچ پوری دنیا نال مخاطب تھی سڳدے، ڳالھ کر سڳدے۔ نال بند ہے۔ تھوڑا شور کوں نکل ڄلوں، ول ڳالھ کرݨے ہیں۔ جی ویور، پل 13 تے پہنچ ڳئے ہیں۔ اے ڈی جی کینال دے، پتہ نہیں آواز دی کیا کوالٹی ہے۔ اچھا، میں حال تک مائک وی نہیں گھن سڳیا۔ نا، سردار، السلام علیکم سردار، کیا حال ہے؟ گڈ مارننگ تھی ڳیا سی تمام دوستوں کو۔ Good morning. کیا ٹھیک ہے، خیریت ہے؟ بس۔ ٹھیک ہے۔ پل 13 دے کاروباری لوگ ٻیٹھن سی، ماشاءاللہ۔ چاہ دی صلاح ہی نہیں کریندے۔ ختم ہے، ول آندا، ٹھیک ہے۔ جی ویور۔ السلام علیکم سئیں۔ ڈاکٹر راشد، السلام علیکم ادا۔ وعلیکم السلام ادا، کیا حال ہے؟ ولاگ بݨا، کیا کرنا بھرا؟ السلام علیکم۔ بݨا، سارے خان مان دے بݨا، کوئی ڳالھ ہے، پچادھ دے بلوچیں دے بݨا۔ ٹھیک ہے۔ پٹھ اڳوں تے کوئی پیسہ نکلے متاں تیݙا۔ پیسہ نہیں نکلدا دا حالی۔ بڑا اینجھا جو امریکہ والا سارے کوں چاڳ نے۔ پیسہ نہیں نکلدا دا۔ روز دا نہیں پٹݨا پوندا، ہفتے ہفتے پٹݨا پوندا۔ نہ ہوئے، ہفتے وچ کون آندے، ہفتے دے وچ۔ ہفتے دے وچ، ہاں۔ ہاں۔ نہ رہے۔ ادا، ہاں۔ تیرا ریٹو میں بݨوا ݙینا۔ ہیں؟ میں نہیں بݨا سڳدا۔ ڳالھ سُݨ۔ ہاں۔ میں بݨا نہیں سڳدا۔ ہاں۔ جو لکھے میں، تیرے جو لکھے میں۔ تیرے والے نہیں بݨے۔ تین استاد میں نہیں۔ ایکوں بݨے تے نہیں، ایہو جہاں جوان۔ اے ساݙا دوست ہے۔ ساݙا دوست ہے ڈاکٹر راشد بزدار، ایندا ریڈیو خراب ہے، ریڈیو نہیں پیا بݨدا۔ تے ڈاکٹر کتھاں کتھاں ݙکھائی؟ چوٹی پل 13، کیڑھے بھائی چاہ تے پی۔ چوٹی پل 13، کوٹ چھٹہ، اپݨا جام پور، اے تمام جہیں دے اتے ریڈیو ݙکھا لیندا، ریڈیو نہیں بݨیا۔ اے پریشان تھیا ودے۔ اے چیزاں ایہو جہے آئٹم رکھی رہ ویندے جیڑھے خراب تھی ویندے، ول انہاں دے سپیئر پارٹ نہیں ملدے۔ چاہ پی گھندے۔ ول ٻیا کم بعد وچ، لائٹ وی آ ویسی، ول موبائل چارج کرے، تھوڑا کم ہے، او وی کر۔ چاہ گھنݨ ڄلدے پئے ہیں۔ جبار دے ہوٹل چاہ ڄل گھندے ہیں۔ یوٹیوب چینل ہے۔ چاہ گھن گھدی سے، چاہ گھدی ویندے ہیں۔ تے اݙاہیں جو پیندے ہیں دکان اپݨی تے۔ جی ویور، چاہ گھن کے آ ڳئے ہیں تے اتھاں ہݨ صفائی تے سکون نال چاہ پینے ہیں۔ اچھا ویور، میں جیڑھے ہوٹل توں چاہ گھنݨ ڳیا، اے چاہ بڑی اچھی ہے۔ تے ویڈیو ریکارڈ کرݨ ڳیا میں، جیندے ڳیا۔ او بندہ پچھݨ لڳ ڳئے کہ کیا ودا بھریندیں؟ میں ݙسایا کہ میں یوٹیوب چینل تے ویڈیو ودا ریکارڈ کرݨا، ولاگنگ۔ کیا ساکوں تو ویڈیو چ نہ پا۔ پریشان تھیوݨ پئے ڳئے۔ تے میں کہ یار، اے کیا ہے، کوئی پریشان کیتا۔ یوٹیوب کیتے ویڈیو پیا کیپچر کرݨا، ریکارڈ کرݨا۔ نہ، نہ، توں پچھے اپݨی ویڈیو بھر، ساری نہ بھر۔ اچھا، میں کہ چلو خیر ہے۔ نوجوان جیڑھے ہن پڑھے لکھے کجھ یا جیڑھے میڈیا نال ٹچ ہن۔ آ چاہ پی ڈاکٹر۔ انہیں کوں جیڑھا نا پتہ ہے یوٹیوب کیا ہے، فیس بک کیا ہے، لیکن جیڑھے ہن نا جیڑھے پراݨی سوچ رکھݨ والے سارے بھرا یا بزرگ، یعنی او انہیں چیزیں کوں واہیات سمجھدن۔ ادا السلام علیکم بھائی صاحب۔ ادا چاہ پی۔ اے سارے دوست ہن، بشیر احمد خان ہیجبانی، الیکٹریشن ہن، ماشاءاللہ۔ او چاہ پیو۔ تے میݙے نال ناراض رہ ویندے۔ تے میݙی ناراضگی وی ہے جو میݙا جݨ یوٹیوب چینل سبسکرائب کرݨ کیتا۔ حاجی صاحب کݙاں کریندے جو؟ جلدی۔ یار میں رشوت ݙیوݨ کوں تیار ہاں۔ اوئے رشوت حرام ہے۔ نہ، اے ہݨ استاد جی چینل چلدا پئے۔ جی ہاں۔ اوندا ناں گھنو، اوندا ناں چھکیسی، کائنا چھکیسی اتھوں کولوں۔ کیدا دا؟ غلام صدیق مستری، او قابل ہے ریڈیو بݨاوݨ دا، ایکوں دھکا نہ آوے، میں تاں پچھ گھنوں۔ نہ، او نہیں چھکیندا سئیں۔ اچھا۔ جا۔ نمبر گھنݨا پوسی۔ جا، جا، او مطلب رابطہ کرݨا پوسی۔ پرسوں میں ہک ولاگ بݨیندا ویندا ہم۔ ایویں ہی بازار دے وچ، چوک دے وچ ویندی ویندی دوستاں کوں دعا سلام کرݨا ہوندا۔ ہک بندہ ہک ݙکھائے۔ او کیا آکھے یار، اے کیا تماشا بݨیا؟ پتہ نہیں لوگ انہیں چیزاں کوں نیگیٹو کیوں سمجھدن، کیونکہ اڄ دا دور جیڑھا وی ہے، او سارا سوشل میڈیا تے ہے، اور میرے خیال دے وچ سوشل میڈیا تے جیڑھا وی کنٹینٹ ہے یا آوݨ والے دور دے وچ ہوسی، او سارا ویڈیوز دا ہوسی۔ سارا ہی کنٹینٹ ویڈیوز دا تساں ݙیکھ گھنو۔ اچھا، سب توں پہلے جیڑھا ہے نا، ویڈیوز کنٹینٹ جیڑھا ہے نا، او یوٹیوب شروع کیتے۔ فیس بک ہے، ٹویٹر ہے، یعنی انہیں جیڑھے نا ریٹن کنٹینٹ ہے نا جیڑھا، اوندا آپشن رکھے کہ تحریراں وغیرہ اے چیزاں پوسٹ کر سڳدے۔ لیکن فیس بک دی مقبولیت کوں ݙیہدے ہوئے، کیونکہ جیڑھی چیز لائیو یا جیڑھی چیز ݙیکھݨ دا ہک سیٹسفیکشن ہوندی ہے، او پوسٹ پڑھݨ نال نہیں ملدی۔ تے ایں ڳالھوں میکوں یعنی جیڑھے مین سینئر دوست جیڑھے ہن، جیڑھے ٹیک نال ریلیٹڈ ہن، یوٹیوب نال ریلیٹڈ ہن، تے او آہدن یار، اگر تہاݙے کول ٹچ موبائل ہے، پہلی فرصت دے وچ یوٹیوب چینل بݨاؤ، کجھ وی کرو، کوئی وی ایکٹیویٹی ہے، کوئی وی سرگرمی ہے تہاݙی، او ریکارڈ کرو، ایڈٹ کرو، یوٹیوب تے اپلوڈ کرو۔ ہݨ یوٹیوب دے دیکھا دیکھی فیس بک والے نا ویڈیوز دا سلسلہ شروع کر ݙتا ہے۔ اچھا، ایویں ول جیڑھا نا ٹک ٹاک the trend ہے، شارٹس وغیرہ، انسٹاگرام دے شارٹس وغیرہ، ریلز وغیرہ۔ اچھا، یوٹیوب ول شروع کیتے، ول یوٹیوب کوں ݙیکھ کے فیس بک والی شروع کیتے۔ مطلب اے ہے کہ تہاݙی کوئی وی سرگرمی ہے، چاہے او فن نال ہے، چاہے او کوئی آکوپیشن ہے، کوئی پروفیشن ہے، تساں چند سیکنڈ کنے، 10، 12 سیکنڈ کنے گھن کے تے ادھے منے گھنٹے تک کوئی وی ایکٹیویٹی ہے، اوکوں ریکارڈ کرو، فیس بک، یوٹیوب تے اتے اپلوڈ کرو، پیج دے اتے، یوٹیوب چینل دے اتے، تے اوکوں جیڑھا نا لائک کیتا ویندے۔ تے میݙا جہاں تک خیال ہے، او ایویں ہے، لیکن اتھوں دے جیڑھے لوگ ہن، او کافی حوالے نال نیگیٹو ہن۔ مطلب اے کہ جنہیں چیزاں کوں لوگاں کوں کائنی پتہ کہ یوٹیوب کیا ہے، اوندے کیا بینیفٹ ہن، او لوگ پچھے کرٹیسائز کرن۔ اچھا، کجھ لوگ میرے کوں آہدن، یار، پاگل تھی ڳئے۔ مختلف لوگوں دا جیڑھا نا اپݨا اپݨا ہک نقطہ نظر ہے، اپݨا پیمانہ ہے تنقید۔ تے میری کوشش ہے انہیں تمام چیزیں کوں، یعنی میں صرف نظر کرݨی ہے، میری کوشش ہے کہ میں جیڑھے اپݨے ویورز ہن، اچھا کنٹینٹ پیش کر سکاں۔ اڄ دا ویڈیو، اڄ دا ولاگ جیڑھا ہے، محض اتنا ہی ہے کہ تہاݙے نال جسٹ ڳالھ مہاڑ، دعا سلام۔ ایویں کجھ اپݨیاں دل دیاں ڳالھیں تہاݙے نال شیئر کیتیاں۔ کوشش کریسوں کہ ساݙی حوصلہ افزائی کریسوں۔ ویڈیو دے آخر تے وچ میری بھالو صاحب گزارش ہے کہ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیو۔ تے جیڑھے وی میݙے ݙیکھݨ والے ہن، سرائیکی بیلٹ دے وچ، پورے پاکستان دے وچ، ایون پاکستان توں ٻاہر کتھائیں وی ہن، خاص کر جیڑھے یوٹیوبر ہن، جیڑھے سرائیکی ولاگر ہن یا کہیں وی زبان دے وچ ولاگر ہن، میݙے علاقے دے کول رہندے ہن، میری انہاں توں وی گزارش ہے کہ مہربانی کر کے میری حوصلہ افزائی کرن۔ تے اڄ دا ولاگ، فی الحال اجازت۔